لسر وان مجاران تماشاوان برز ما میوانداریا گمان حسین اندام پولیتبریا پارتیا دموکراتا کردی لسوری الپارتی کریه برز گمان دما تباش بس سپاس جبو آماده بوناته کار جبو چه پروژه که چه پلانه که تکرن سپاس بۆ بە خوێندنێ سپاس کیژان کار برێز بله اف راپورت و نوچین کو نظام کو تا گودار کردن یا نه جیوینا که سه عالی تکرن جبو پی آسای کردن پیوندیات نابرا ترکیه و رژیم سوریه ده هر وها روزنامه که هیتسون پیشنیارک یان جی شش خال پیشنیار کردن درباره پیشنیارک امریکی ج ترکیه را نظام اگر تا نوچه گودار کردن یا نه بەێ سپاس بۆ بە خوێندنێ یعنی ئانها وەزیرێ دەرەوەی ئیرانê li Tirkiyeya dixwaze ew civata ku dibêjin bibe sêxolî bikin çarxolîş bi xatirê ku Beşar el Esed derbasî mesarê Estana werê kirin û gelek melefatê dîtir ji wê navbera wana de hebin berî çûna wezîrê derve Tirkiye bo Amerîka yani di baweriya min de careka dî li ser ekranê televizyona we gotiye eger lempa kesk ji tirkare vê nekeve wê te encam lê gokarî bin wek dixwaze Erdogan ji bo xatirê bi vê demê re wilo gelekî lezbûnê dike ev karê gotê nekirin hemû jî yek xalê de ye ew di hundirê Tirkiye de kêşeyên xwe çareser bike ji bo careka dîtir bibe serokkomar. بله باشه اف جیوینا سه عالی نوبرا وزیرین درویین روسیه و ایران و ترکیه انجام وی جیوینه و چبن و چه مجارت دوارن گوتو بیش کرن يعني تشتكي انه باوريا مدوي نبيش برب هفدوره يعني هفبشي هفن شريكي هفن مساري استان هذا الدربي وينا تشتكي دي انه ترشي نابي اللي تشتي بالكيش ايراني جي مساري هفديتنا دنابرا تركا ورجيما بشار الاسد ده ايراني ببحر بون ايراني هول ددن بوتي ده او جي ببن خدينرين ودركتنا يعني او هولدانê got dixwazin îraniyat Sûriya de bêbehr bikin ji ber Îranî xwe bînin şîrîkê çareseriyê xwe nabînin şîrîkê kêşeyê Sûriya de bêhtirê wêne wî alî dertê ajotin lê ev karê hanê piştî ew amajekirina got te bi wê sentralê kolîna a Hudson kir jî gava got tê naveroka wêna dixwînê tevahiya wêna tê bi adiyê got ti pêşeroja miletê Kurd hundirê Sûriya nû de nebê. يعني باشه امل سر وان خالان راوستن برز گمان او پشنیار خالن کو ده روزنامه هیتسون ده هاتنه اگر يعني نها امریکا راست هولك دکه کو هر دو آلیان بکیک چه رویبریا امبیجن روجالات فرات به روجاوای فرات را به سرپرشتیا ترکیه کارک و هاتی کرن از باور ناکم يعني اف بروژه هاني ننوي كبنا بري زيدي حفتهشت هيفا بهتري وينا هولدانك هلوستك جم امريكانا دركت بو في كاري هاني رابي لهينا خالني جرينج هنا يكشوانا دفي قوتنا الارهاب وري تعريف كرن وري فهم كرن كينا ارهاب قالوا جبهة النصر ببريارك ناف دولتي ارهابا بس ایگو دارات برن و ایگو میرات کشین و ایگو دادگاه ناکن و ایگو مافی مروفا الجموانا نینا لهر دو آلیا پیدا دبن باشا کی جانشگوانا تروري بكرانين تروري دكي دوی ام مساله هاني چاره سر ببن امريكي جم خوان نرينا كواد في درباره دهيا و ترك جي نرينا كواد في درباره دهيا او هاگرد ام ببن يعني ايرو تشتاولو بالكيش بو گوتنا داوي وزير خارجية تركي ده روزنا يعني دوی جواتا خواه چاپمنی داد بیجه ترکیه و ایران ده دولت زلهیزن دوی ده وریده و ایهری ديمقراط باشه اگر ام بالا خو بدن برز گمان ایرو امریکا لبديله کی قصدی را دگره لرقه سوار رقه ایدی دست به پشتوانیا وکریه افیاک چاوت بروردی کردن از باور ناکم البديلة دقري يعني جبر تجربة 10 سالة بري نهاجي أمريكية حتى هناك صواريخي أفي قولوا نادين دست هر كسي دانش جروبكش جروبي چكدار اي سوري بري قو يعني دفرات 2014 15 دبو و جروبك جوانا
هەوڵدا گۆوا پەروەردەژی بکێ لێ نەکارین خودی وێ پرۆژە ئەمریکیا دەرکەبن بقاسی گۆ قەسەد بەرژەوەندیە ئەمریکیا خودی دکێ جەم ئەمریکیا پەیدا نەبوون حتا گۆ بەدیلێکی ژوارە پەیدا بکێ و کار بێ وەکە گۆ ئەمریکی دخوازن بەرژەوەندیە خۆ بپارێزن قەسەد جوارە دکێ کەسی دیتر باوەڕ ناکەم کار بێ وا بەرژەوەندیە ئەمریکیارە خودیکی باشە برێز گومانەها ئەمریکا وێ چ بکە ینی تورکیە ئێدی بەرەف ڕێژیما سووری ڤەتێ دخوازە لە هەڤاتنێک چێ ببە ئەمریکا ژی ڕێگەرە ji bo yekê gavên pêş Amerîka wê çi bin ji bo ku ev peywendî careke din venegerin navbera Tirkiye û rejima Sûriyê de heta niha bi peywendî qut nebûye Tirka û rejêmê helwestin ragihandinî têne dan lê kar tê kirin balî danûstandina da yani baweriya me de ne Amerîka îro serkêşa dinyayê tevî dike îro çar dewletê diyê Zülhêz jî dinyayê de Britanya û Almanya û Fransa digel Amerîka ev tiştehanê yani qebûl nekirine û îro şandeka îtilafê jî Parîsê belkî di wê mesarê de anha dixwaze va her çar dewleta taybet bibîne ji bo xatirê careserîkê bibîne ji ber yani Amerîkî heta niha projeya wana di Sûriya de û derbarî deverê de îdara vê krîza hanê dikin careserî nedane diyar kirin ji bo wilo nikarim bibêjim wê Amerîkî destê xwe bavêjin çi alî wê çi alî de jî careseriya pêşkêş belê gelek spas ji bo Birêz Guman Hesênan damê polîtbûriya Partiya Demokrata Kurd li Sûriya El Partî li ser beş derbûn te spas.